이런 건데. مروچی سه شنبه 21 جنوری او سال 2023 آلنگوش بدارد چه ریڈیو زرم بشا درسم پیش رودرت کی بلوچستان بلوچستان لیبریشن پرنٹ جنگو میڈانی سالینہ گزارش شنگ بی تگ شنگ بی تین گزارش ردا سال 2019 پاکستانی لشکر سرا 150 عروش کنک بی تگ چا ای عروشاں پاکستانی لشکر 202 76 کارمند مرتگ او چا 210 زدگ بی تگ ای عروشاں پاکستانی لشکر 306 گاڑی او 2 پرپٹ ہم تباہ بی تگ گزارش گوشک بھی تک کے پا سی پے کے بندو ساچاں شن دیم دے ہو کی سنگ پروش سرا شش رندہ اروش کنک بھی تک آیانی دوازدہ گاڑی و دزگاہ بوندہک بھی تک چار گوشیانی تیر بزاں موبائل ٹاور ہم تاوان دیکھ بھی تک گوادرہ زمین بہکنو کانی بونجائی ہم نشانک کنک بھی تک گوہرام بلوچک گوشتک کے لیویز پانک گسی سرا بیڑ بورتگو آیانی سی توپکو دگا چیز بورتگند شانزدہ چاری گو سرکاری چیرک کوشگو لاتے ٹپی کنک بھی تک بی ایل پا وتی سالینہ گزارش اہم گشتگ کے آیا یک برگشتگین سرمچاری ہم کوشتگو گوستگین سالہ پا گل زمین دیم پانیا بی ایل پے اجدہ سرمچار شہید بھی تک بی ایل پے جارکش میجر گوارہ میں ردا جنوری دن دسمبر 2019 درسین کاروائیاں نی سرجمی گزارش پیشہ رسانک درہ شنگ بھی تگند اب بی ایل پے تاک بند آشوبہ شنگ کنک بھی تگند بی ایل پے امک سال رسانک درہ وطی جنگ و میڈانی سالینہ گزارشہ شنگ کند دنگوڈی بیگوائیں مردم چا زندانہ درکنگ نویت میں کوشش تو زہرشانی برجا مانیت ایک اپ محمق ادیرہ کراچی پریس کلب دیما گوہیں والکارو نو دربرانگ اپ جنانا گوشتگ آئیو گوشتگ چیزی روچا پد کراچی پریس کلب دیما زہرشانی گدان جنگ بیت پمشکا من سیاسی و چاگردی تک مردمانی پجی گا نو دربرو دگہ پڑے مردمہ ہم دس بندی کنا کہ آ میں زہرشانی یا امراداری بکنا محمق ادیر دگ وہلا زدگ بیتگی نمرا پیرکانی و دگہ مردمانی گندو کا زانک بیویت وائس فار بلوچ مسنگ پرسنز چیدگی زارشانی گدان امک زمستانہ کراچی و گرماغا شالہ جنک بیت زمستانہ شالہ شال نوا کلی بائی پاسا پاکستانی سپاہی گان دو مردم کشتگ سرکاری بنشون امی گوشگاند کے کشک بیتگین دوئیں مردم ناشرکاریں گلانی باسک بیتگند آئین گوشتگ کے کشک بیتگین اکمتوں کے پایا تھا شہرہ سیتراک کرتگ سرکاری بنشون گوستگین سالہ ڈبل روڈا RRRG گاڑی سر اروش میکانگی روڈا سرکاری لشکر سر اروش اساک آباد مسیطہ بیتگین وط کش ذمہ وار امی دوئیں کس لے کے تگند نوا کلیا یک پرپٹے ام دس کب تک کے آئیا شستہ گر دان افتاد کلو تراکنا کے مواد لے چتگت تراکنا کے مواد گن بیرنگ گو نٹھا منک بیتگو گن دیر واگا امگرنچت کے ناکارک کنک بیتگو سی بی اے ہند لاڑیا بچاو بندے نزدیکا نندو کے ادا بخش جتو واگا جتے سہزاک زمین چیرا کلن تراکنا کی ترک گا زدگ بیتگن پٹو پولا نارنج کی کوہنی چونڈی دس کب تک ڈیر بکٹیا ورگی آپ ڈوک کالند گیشترین بور لمبے تگند لہن نبے گا چپشت کب تگیں بورا ہم آپ کشک نبے گائند اے بورانی لہن زرپور نکنگ سرا چکیس کوئی نیم گا سندگ بیتگند کلی سور کلی کالی زانکو او کوہو ہے پجی گا بازی میتگانی بوراں کاریلا دا تک چبی آپیا مردم تکان سرن بین پی مینگلے سرو اکتر مینگلا بلوچستانہ مردمی اقبالانی پانک جلیلہ ایدر بالک پٹا دارگ سرا وطی ٹیوٹر درشانہ گوشتگ کہ جلیلہ ایدر نارائیں رنگیا دارگ اوپار کنگی کاری نیند آہزارہ ٹکو بلوچستان جاورانی جاگیرند مسلم باغا لیویزا سوب مندین کاروائی کرتگو بہادرحان نام آوار جنے دزگیر کرتگ بہادرحان سرا امی ملام بندک بیتک کہ آئیا دا سالی جنک زاگ نادیا مریے سورابھان آوار جتگ کے چا دمکدار کارگسا چا آرا بیلوگ بیتنی جنین آدم یا زہروار تگو وط کشی کنگے کوشست کرتگ جنین آدم درگتا ہمی گوشک بیت کے آ میرانی سد آر جتیں مردمانند کے بیلوگ یا زندگوازی نگائند بازن سالند کے آچا سرکار پر لوگ بندگا زمین لوٹ گائند اے ہم گشک بہ گائند کے چھ دو پیش ہم اے جنینا وط کشی کنگے کوشست کرتگ زہر ورگا پر جنین نادرا جہا برک بھی تگ
اوچا ڈاکٹرانی درمانو تیمارا ساہی پاریز تگ امودا ساڑی مردمانی ردا جنین دو چوکم ہم رابی تگو آئی زار ورگا پد لوٹ تگ کے وطی چوکم ہم زار بدند بلے مردمان نیش تگ میرانی سدے پدا کیچے مزنی دمگیا آرا مل تگو مزنی کچیا مردم بی لوگ بی تگند چیشم بازن کس دنیگت ہم کمک کی گدانانی تہا بندرین تو بزگ یہ زندگوازی نگا لاچارین شال گنج بائی پاسا گاڑیا چاردہ سالی زہگے لگت دات گو کش تگ زاگ ندا محمد کے پایت اللہ نام جارک بھی تک کہ شالا رودرت کی بائی پاس نندو کت شالا گیس پیجارے کمیو گیس بند بے کے بگیرا شہریاں زارشانی کرتگ زارشانی کنوکا اسپینی دگے سرا ٹائر بندا تگو رابس تگ آئینی زارشانی اتحا کاسک چتنی پارلیمان باس اکتر حسین لانگوا ہم بارزر تک بلوچستان نیشنل پارٹی رسانک دری کارگشاد آگا حسن بلوچا سوئی صدرن گیس شرکت جنرل منیجر مدنی صدیقی انگون راوت کرتگو لوٹ کرتگ کہ شالا گیس کمی جیڑا گشینک بھی دسارتیں دمگا مردما آسیدگی بے رسید بلوچستان ہارتے لوکالن بلچ بلوچستان انکین جاپر آباد پاسکوے ڈیرا اللہ یار گدامہ ازارانی ٹن گندیم سندھ دیم دیگ بھی تگ وستگی روچن بلوچستان وردنی وزیر عبدالرحمن کیترانہ امیگ وشتگت کے پاسکوے نیمگا آیو کی روچن پا بلوچستان پنجا ہزار ٹن گندیم دیم دیگ بھی دومی نیمگا جاورشنت کے پاسکو بلوچستان گدامہ گندیم کشگو سندھ دیم دے گائنت کاسک چٹن سر وزیر جام کمال ہانا آرتے گراناری سرا دلگوش گور کرتگو درسین دمکدار و کمک دمکدار پرمان داتگن کے آئی گپا علمی بکنند کے مردما سرکاری نیادا آرتو گندیم بے رسید بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کوزداران کے نے سروک آلد بلوچ و دگران کوزدار پریس کلب گپ جنان وشتک کے ما کوزدار زانش جائے بند بے گا نہ مننے آئین سرکارا لوٹ کرتگ کہ کوزدار زانش جا بند کرنگ مبیت و آئیے زمین ہم جالوان جاندرائی شادر برجہ دہیگ مبیت آوارانہ دو روچی وانگی و ندان کی مراگائے بنا کنگ بھی تگ اے سری رندند کے آوارانہ وانگی و ندان کی مراگائے ایر کنگ بھی تگ اے مراگا بلوچستان ایجوکیشنل سسٹم چیر دستیاب بھی تگ مراگاہ ڈاکٹر رمضان بھامری پروفیسر برکت اسماعیل بشیر بلوچ عابد میر نجیب ساحر علی لرونجو ظہیر زرب قندیل بلوچ زاہد بلوچ فرید مینگل شمیم نصرت مقبول وفا زباد بلوچ و دگرام بہار زرتگ ای مراگاہ نامی ازمکار احمد ہان بلوچ اہم وتی ناچی ازم درہنگازی کرتگ احمد ہان ہندوستانی کتھک ناچ کنو کی ازمکار مراگاہ دومی روچا پجنین و نو دربرام بہر ایر کنک بتگ آئیتا نو دربرام بندوں کی جیڑا و آیانی کرد سرا گپتران بتگ نو دربرانی میانہ نوشتہ کاری و داستان نویسی مردانگی شی ہم بتگ کاسک چٹنی بلوچستان پارلیمان جارچین قدس بیزنجو وتی جند سرکار سرا ایراد درشان کنگائند آئیے وتی درشان یہ وشتک کہ بلوچستان مزن وزیر جام کمال چائیہ اچ رنگی بیرے گرگانائند آواران کمک دمکدارا مٹ کنگ سرکار واکداری تہائند اگنتوری کمک دمکدار پا آوارانہ شرکار کنگائند ایردا دلگوش کنگی کا پیشند کہ آوارانہ مردمان لوٹ کرتگ کہ کمک دمکدار مٹ کنگ مبیت بلے سرکارا آئیے مٹ کنگ پرمان داتگ بلوچستان کاسک چٹن سرکار تہی کارانی وزیر جہلانگ و گشتک کے لیویزا چاری کی تکے جوڑ کنک بے گائند آئیے ایم گشتک کے لیویزا لشکری ایلکاری دہک بیت آئیے کارکردگی گہتر کنگا نوکیں سلاح و دگا چیز ہم بحاضی رکھ بے گائند آئیے گشتک کے بنجائی سرکار چیر دستیا کارکنوں کی لیوی سی پے کے رائے سرا پانک جنت ایشیا ایمنی برجا بھی تو مردما روزگار رسید جہلانگ و بلوچستان وحلانی پیشگیری تک ہم وزیر ایردا آئیے گن رسانک درا گشتک سرجم سانمن بتنگ دمگا کمک کی کار بر جہانت کمک کی کارانی تہا مزن وزیر بالگردہ باز کمک کرتگ پی ڈی ایم اے کارکردگی گیتر کنگا 20 کروڑ کلدار دزگا و دگا علمی چیز بحاضی رکھ بے گائند بی این پی مہنگل راشون و گوادرہ کاسک چٹیں پارلیمانی جہگیر عمل کلمتی اگوشتک کے اکتر مہنگل سرجم سیاست پا بلوچستان و بلوچ راجائند و پمشکا آئیا وزیری انگار تگند آئیا گوشتک کے آیانی گلا ہما ششین دانک کے پیش کرتگند گوئیں شام بلوچ باندات بندو کند آئیا گوشتک کے اسلام آباد پارلیمانہ پا گوادر مردمانی سیتا راہ بند جوڑ کنک بے گائند آئیا ایگا پسنی شادر برجائے سوادا درشان کرتگند آئیے گشتک کے پسنیے شادر برجائے ماڑی پوسی دگند و زمین کلر چتگ پمشکا اشی جوڑ کنگا پیش زمین جند ٹھپا سگ لوٹیت آئیے گن پسنیے دریا وردنگ گشتک کے پسنیے جی ٹی اے شرکنگا گلے سروک اکتر مینگلا گن پاکستان سر وزیرہ گپ چتگ بلوچستان جیڑہانی سرا سرکار و بی این پی مہانہ اما بولک کے جوڑند آئیے جیڑہانی لڑے تہا پسنیے جی ٹی ہم ہوارند بولان میڈیکل شادر برجا بی ایم سی زارشانی گدان بستو ششمی روچا ہم برجا بھی تگ
مستونگا شالو کراچی شادہ گسرا جلی ہندا چکٹکو چا ہواتر بیوکم پولیو بولک وحل آماچ بیتگ چائشیا آجی نظام الدین کمبرانی و دگا جنین آدمی کارمندی بیران بیتگند چا نوشکیا اسن بیزنجوے لال محمد بیزنجو چا پاکستانی آزار جہاں یلا بیتگ اسن بیزنجو دا پنچ سالہ پاکستانی آزار جہاں بندی بیتگ اسن بیزنجو بندرا تیر تیج آواران نندوکن بین پی مینگلے بنجائی پتر باسک ارشید جمال دینیا پا اسن بیزنجوے یلیا چہواری پتر داتگ زانب بیوید کے ہننی کی روچن چا پاکستانی آزار جہاں یلا بیتگی بندیگ بین پی مینگلے مردمانی دستہ دہک بیگانت بین پی مہنگلے امی گوشکند کی اے مردم آیانی کوششتانی بروردہ یلاکنک بیگانت نی روکب تی بلوچستان بلوچستان و سیستان سانائی معدن و باپاری کارانی سروک محمود رضا رحمتیانا سیشم بے روچا گوشتک کے چا بلوچستان سیم سران باپاری چیزانی دیہ ڈن بہا کنگے تہا گیشی حد کا آئیے گوشتک کے چا بلوچستان گمرکو پاسا رکان ایمیانا 990 اب تزارو 600 اب تادو یک ٹن چیز ڈن نہ برک بھی تک کہ آیا نی نہاد چا اب سدو پنجاب اب ملون ڈالر گیش بھی تک آئیے گوشتک کے باپاریاں چا گمرکو سیم سری پاسا رکان سیمنٹ نیبگ آمگی نود گیس گو کرت نا گدشودگی پوڈر ڈھامبر کاشیگ پلاسٹکی چیز پاکستان افغانستان ترکی کویت امارات و دیگر دمگم برتگ بلوچستان و سیستانہ اے وادی اب سیم سری پاسا رخ کارکن گائند اے پاسا رخ ایرمند میر جاوا سراوانہ کوہ کو جالک پیشن و ریم دان کارکن گان چائشہ حبید سرکار لوٹیت کے نمروز شارستانہ بش دلبر تات عدالت میر جاوا بدو کی سراوانہ میل چلو ششا دگا سیم سری پاسا رخ جنک بیویت سرکاری بنشونا نی ردا اے درگتا چن لانچ بے گائند پہرگ مردما پہار جتا ابتا ٹن چیز کمک داتگ اے سالی میان استمانی تاموری مراگاہ بنگی جی مراگش ایرکنگ نبیت وہ اے درگتا من تین زرپا ہارام آچے مردمانی کمک کا دہک بیان بلوچستان و سیستانہ دودمان تک کارانی مستر حسین مسگرانی یا گون رسانک درا گشتک کہ میان استمانی تامورانی سی او اشتمی سالی نہ مراگا گون دہے پجرے مراگہانی امرائیا باجادارک بیت بلے آئی تہا بنگی جی مراگش گون نبیت کمک کی سازمان سورنو کے بنشون ردا چا آرا سانچتگین 12,060 کسا ادارو کی دوار دیکھ بھی تک چا آرا بلوچستان چہردہ شارستان تاوان بھی تک کہ آیانی تہا پارگ واش تلگان زائدان سرباز ساراوان سبو سوران پنوچ کنروک میر جاوا مگس نیکشار و ایرمند حوارنت اے آران دو کس بیران بھی تک چیشن یکی سرباز آہارا برتک دگرے کنرو کا ماڑی ڈورگا چیرتر تک سرکاری بنشون ردا پیشن و احراباد سد اشت سال پد سر ریچ بھی تک وہ شے کلگ و زیردان سد و تھی جوڑ بہ گا پد سری رندن کے سر ریچنت و آئیے تہا سد و 10 ملین چار پانا تی آپ امبارنت زاہدان زانش جائے کماش ڈاکٹر آشمی شہریہ وشتک کے بلوچستان 16,000 ڈنی زہگم پولیو ترمپ وارینک بھی تک اے زاک بلوچستان آدگ زہگانی پجی کا زاہدان میر جاوا واش سراوان و سب سورانہ پولیو ترمپ وارینک بھی تگن آئیے گشتک کے جہانہ چدر سنگیش پولیو نادرائی سہڈے نائجیریا پاکستان و افغانستان بھی پاکستان و افغانستان روگو آئے گے سرا اے وائرس مینیم گا آئے گے گمانس پمشکا امک سال دو رندہ اے گام گی چستکنک بھی آئیے گشتک 20 سالن کے ایرانہ اچ زاگ پولیوا نگب تک آئیے درائن تک بلوچستان ڈے ہے سیم سر پانک انت پمشکا امک زاگ توری ہر چی بھی پجار تا کے ہست کے نیست آئیے پولیو ترمپ واری نگ بیت پاکستان مزن وزیر گشتک کے منا گرانی سمائن چمنی جند پگا رہم منی لوگ ہرچ پیلو نہ بیان این ڈی ایم اے سروکا چا سر وزیر نیمگا بلوچستان بیو کے امسر کو اور گواریاں تہوان بار بیتنی مردمانی درگتا بستگی جار پہ رہن تک آئی گشتک کے مرتگی مردمانی کہولاں 5 لاکھ ٹپیاں 50,000 اور اما مردمان کے آئینی لوگ سرجمیہ پرشتگنت لک کلدار کمک دہک بیت پنجاب سرکاری گلے پارلیمانی باس کوتی جندے گلو سرکار بگیری کنگو وتی درشانانی تہا بے تائیری پدر کنگانت آچا پنجاب مزن وزیر عثمان بزدار کارکردگی وشنہانت ازار کنو کم باس چلیہ سردار شہاب الدین آن چڈیرہ غازی ہانا سردار محی الدین آن
او محمد داود چ بکرا ملک غزمپر عباس چینا او عامر عنایت اللہ شاہانی چ سرگودھا پیسل پاروک چیما او منیب سلطان چیما چ چینوٹ تحمور لالی چ راول پنڈیا اعجاز خان چ آپز آباد جہانگیر بٹی چ وہاڑیا علی آکواکی او محمد افضل ابتکار گوندل گلریز ازگر چھن او دگا سہ جن آدمی باسک اوارنت سینت جنوری سیونا آمید گسے دادگری وتی کتھے تہا گو جنن آدمی جنسی زورا کی کرتگ سندھ مزن آمید گسے سروک احمد علی شیخا دادگر ماٹو کرتگ او مزن آمید گسا گزارش دہے گے پرمان داتگ پشاورا چا تندورا ارزان نہادا بہا زیرک بیتنگ نگن ڈننا گرانتری نہادیا بہا کنک بیگانت چا برطانیہ میر پورا اتکگین دو گوار چا گیسے لیک بیگا دمتوس بیتگو بیران بیتگن اجدا سالی نادیا او بیستو چار سالی ماریا لنکا شاعر دمک پریسٹن نندوک بیتگنت سکھ سیاسی راشون راجیش سنگھ بیہار رسگپت پاکستان یلادا تک آئیے گوں بی بی سی اگب جنانا گشتک کہ آہو آئیے کہول زندگی تر سے عام آج بھی تک پمشکا آئیے پاکستان یلادا تک آئیے گشتک کہ انی من اے گشت نہ کنا کہ اے وادی من کو جا ہاں بلے وادی کے من پارے سے اندیا سر بے بیاں وتی بندر درگتا سر پدی دیا آئیے گشتک کہ وادی چ پشاورا لاہور شتنگا منی گمان امی بھی تک کہ پنجاب منا باہوٹ کنک بیت روزگار رسید بلے چوش نبی تک و منی سہ چوک وانک جاہا زیرگ نبی تنگن سکانی جند دربر جہاں وتی پوڑی چل ازار گوش تک کہ چمنی وسا ڈن بھی تک آئیے اہم گلک کرتک کہ پنجاب سکھ اہم آئیے کمک نہ کرتک رینجرز کراچی گلستان جوہرا ایم کیو ایم میں راشون نثار پمر دستگیر کرتک نی لاتحال چا ایرانا میتر اصن روحانیہ الیکٹرکی کارانی تکے یک پتری یا گوشتانک دات کو گوشتک کے مردم باید ارزان و نزدیک تین راہا چا سرکاری تنجہاں وطی کاراں بکنند زانک بیبید کے ایرانی سرکار امی کوشست کنگائند کے سرکاری کارانی تہا کاغد کارمردی تہا کمی بے تو آیانی الیکٹرونک راجی پجار تا پا آیانی درسنگ کاراں کارمرد بیبید ادھرگتا ایرانی الیکٹرک راجی پجار تا کے تا چھپم مانگی جگ بیتک کے چا آئیے کمکا چا اے ٹی ایم مشین بزن چا وط پردا چا ہم زرکشک بیت اے وادی ہم ایرانہ گیشترین کار گو الیکٹرکی کارڈم بے گائند چوشکے چا پمپا نفت سی رگ او دکانا سودا گرگ نی سرکار کوشش تین کہ اے درسین کار یکیں پجارتا کے سر بے بینت نوروزا ایرانی سرکار وتی امک کارمندہ یک ملیون و دو سد ہزار تومن ای دیگ دند ایرانی سال بنداتی ماہ بزن پروردین بنداتی پانچ دہیں روچان نوروز جشن دارک بیت سرجم ایرانہ مردم پر سہل و سواد درکبن تو گیشتر مردم اے پانچ دہیں روچان چوتی شارن ڈن گوازینند ایرانی مہترا گشتک کے مورکمی راجانی دیم پانی بروردہ امریکہ چپندلاں پشومان بیت اصن روحانی امت ایرانہ گو وینزویلا دری کارانی وزیر نیاد کنانا اے گپ چتگند آیا وتما وتا صدقی دا تک کے دوئیں دے وتما وتی راوتان دیم روی دیان یوکرین مہتر ولودومیر زیلنسکیا دوشنبے روچا گو ایرانی دگ و شہرانی دیم روی وزیر محمد اسلامیہ گندک کرتگ ایرانا چا فرانس و امریکہ لوٹ کتک کہ آئی اپا یوکرینی بالی گے بلیک باکس سے وانگا ٹیکنیکی چیزانی ردا کمک بکنند دنیگت اے درگتا چاہر دوئن دیہانی نیمگا پسو دہگ نبی تک پیشا دگا دیہان لوٹ کرتک کہ ایران بلیک باکسا پا وانگا فرانسا دیم بدند بلے ایران امی گوشنگند کہ اب بلیک باکسا وتی دیہ تاہ ٹپا سید نی لاتحال چ جہاں جتائیں تکو پانا تھا افغانستان گچنکاریانی پتر گشتک کے آیا گچنکاریانی سرا شش ہزار شکایت دسکب تک چینا مردم کشیں وائرس چا مردمیہ دومی مردمہ روگے گپ راست لیکک بھی تک چینا چا اے وائرس سان من بے ہوکن دوسد مردم دے ماہت کک زانا بیبیت کی دنی گا سائنسدان گینی نادرائی انگیز بے ہوکن اے وائرس درگتا پٹو پول کا نگاہن تو پزانو گرا ایک نوکیں وائرس یمنا لشکری بنجلی سرا موشک چکل دیک بھی تک چیشیا اسد سپاہی مڑ تک دنی گت اے کارپد ذمہ واری کا ساپا وت نظر تک عراق بونجا اشار بغدادہ مردم سرکار بگیریا زارشانی کنگانت گوستگی روچا زارشانی کنو کو پولیس وطما وط گروچل بیتگن چا اے میڈا دو پولیسانی پجی کا چار کس بیران بیتگ پولیسا زارشانی کنو کانی سرا ارس ریچنگ گیس چگل داتو کو تچ کیا تیر گواری کرتگ زارشانی کنو پیشا چا سرکارا ڈی ہی کارانی تہا لاتے گیتری آرگے لوٹ کنگا بیتگن زارشانی کنو پیشا چا سرکارا ڈی ہی کارانی تہا لاتے گیتری آرگے لوٹ کنگا بیتگن بلے نی آیا نی ہمیں وشگند کے عراق انیگین سرکار الاسکن گنو کے ادارو کی سرکار آرگ بیبیت اوچا وعدہ پیش گچین کاری کنگ بیبینت